شو خو فينا خلنا مونكو ثلاث سواتي مصو حدا خباتهم أبرار عثماني نتي أنا كوا تفولتني نخون زرزتي تولدي أنا تفولتني نخون نسخة أنا فولتكمي كم زي له خد زي ذا موسيقى إلنا متي ناس وخلاتنا إلهم سجى جوبناي سو نر أيون بود جوبرون يمان بارين ولهم تاخم تللهم لو سواتي أتوقع همانا درفسيهم زرز قدرة فايت همينا مثل درف دكتور أرجع حفتو زي بلاسيا دي قال حمي مسلمي تسكيمو مو بأحلفون يوم تاريخي صعونا بعد بالانسيسيو جاء كوا حفران تبرو جوا حفران تبرو ويلو أبكار إذا قلوا حراي زي خبركم تخطاتلتنا تي قداماي كفال دحرا بايتا ናይ ሙዚቃ ተሞክሮ ከምኡውን ምስ ገድሊ ዝነበረ ምትእስሳር ኣብ ዝተኮረይና ምስ ገዲም ስነ ጥበበኛን ተጋዳላይን ኣያና ተወልደ ገረዝጊሄር ዕላል ኣካይድና ንሎሚ እቲ ድሕሪ ሜዳ ዝነበረ ናይ ቃልሲ ጉዕዞ ከምኡውን ጎኒ ጎኒ እቲ ምስ ናይ ስነ ጥበብ ዝተኣሳሰር ሂወቱ ዘጠቃለለ ዕላል ኢና ክንቅፅል ደጊመ ንምክትታልኩም ብኣኽብሮት ይዕድም ይቀኒልና ሕራይ ተወልደ ቅድሚ ሕጂ እውን ዝዓለልናዮ እቲ ድሕረ ባይታ እቲ ምትእስሳር ምስ ቃልሲ ዝምልከት እዩ ድሕሪ ጉዕዞ ኣገዳዲ ኩነታት እውን ስለ ዝነበረ ድሕሪ 75 ምንታውቅዐ ግርግር ንሜዳ ጉዕዞ ኮይኑ ኣወፃፅኣኻ ከመይ ነይሩ هو كمت تقصكو تي لميدا نخكي نخوت زقددني تا تعيش زلهم تلعب لعل تعيش زلهم سبب استقوال السيزي زنبر كونسي بو إيه وجه مالك وجه تقدي دمبر جنا سيلانة كتما تحاباري نسهم ناي وفيا سلز نبرنا أقطع ممكن نتيا بحكي ولا نمتصت كمان تحبر جزية سلزين برت ميدا خوت بتي طلب بحويته مجمريا توهاب ميدا نوت ازبلن مسرت بو ميدا وجي حويون توتال بولتو نغرات يقولون طرح خمزي بروبلم رخيب لخو ذا بروبلم زي حد صقم زي اصل زلا انا هاكوت علني لي وجي متي اجي الراي تبعنا ميدا موصا مسكونه انا زرزق حوي برهانه تسفى مريم كتار حساب بيجيتار مسانا زنبره سون خيده غزا خيده لخوت على خمسلكو وانا ريدي خوت على تبعي كمتا غزانا تمرقنا زوصانا سو اديو نقلتنا عبيرن مرقنا وچينا مالتي كاو باوتوبوس كيرنا وتر حاله كابزا في سينما زمره زرزق حوي اوريدي بتاعصره ابز حجي الله سكالا ابا تعصره ني ابز الله سكالا زلا حجي ابا دا كوفي دا غلين يرا خمان مثلنت وانت حجيتها كوفي لا علي دا دلا ولا بينا الله خمان تنتا كوفي مسا مستغزا نيرا حجي ناي كيك دا ناي قلبله الا لا حج ابزيا والله حجي خفتوا له بزغنس موصاقم صعدا كريستيان سلا زغونه موصاناس بزيا غيرنا بصعدا كريستيان غيركاس بقشت غيركاسي ست غيركاس صعزغا صعزغا نحزغاتا مچادشا ግን شع زرزغ حوي ني مسعي كم تاقصره ابزيا خصنحو ساعه 3 نيرا تاقصره ابزيا زرزغ مچي انا خان برهانه تسفارم ني باغاليانو كده خيدالنا نقول بحساب موصا تبعنا شعو بحساب وጪና مالتي واغيرنا تخيلنا اوتوبسنا سغنا قطر حده ابزيا نمص انن برهانه زرزغ ابزيا صنحنا مالتي شعو من سعي اوتوسكولا حنت اوتوسكولا حجي ماشي مسؤول نبره نسو خمان حبتم اكتيفيتي اوتوسكولا حيزنا ماكينه غيرو بهري سقيلو سيجنت عينيتا زندا يسوس زلا كبابي غزا حنت غزا خاني كالوت سبات
بخال مجدي 4 سبات زلوا جزا الرخب نحنا 3 شوع 4 خوينا أو نلاله مالت بسهم مجدهم أمشأمهم جن مساعي سيتا قداي سيزفلتا محبرني يا متى سوم ناتهم سرعت نيرومي نحنا خا سرعتنا بزيا الجديا جن بحسب كنوت خمهنا نميدا بحسب كنوت شعو تلالينا مالتي أو خجر مكا كلتا حواتا والد كلتا حواتا ودات قالنا مالت تناولسي حنتي برختو ساي قال برجوا يعني تحنتخا زودية تحنتخا للتبرانة زين كلتين حواتي حتى أبزو خاش مخا هذا حاونا خاني مسأل مالت ربعين نعم أنا نزل أزقنكا حواتينا برهنا عركنا واحد برهنا خاخ عجي صبو كلتا ودات حواتها لنا كلتا والد حواتها لنا شو عتسب كوينا أنا مسألنا بارقع زوخم حجي نميداي ميدا خوي مخاني دبدابة عجي من ساعيك دبدابة هبنا له خلت دبدابة هذا دبدابة نحنا نعرف زعبنا زقلت هذا دبدابة خاني أقدر سقول دايز نبرو كحبور زلهم تأتمون قال نقول لي رايسين كقال سايخ قبرو زلهم تتصنع مالتي نصنعت نعتاتمون كموتات اللو مالتي سايحنا بقى مو بار بزي أجركم كتور ديكم تمام بزان دايوسس دلا نتحتي زي حجين دوا على في حراز اللو بطاريح الله خذ راوند بوت زلاتا كاور ديال كازينا جيرمن قال زلو خمسة تباتات نعشتو قوبوتات قال لي بس قراتي نيرو حرسي نيرو حجي دخلنا كلنا زي حجي كاب انيو سيشن مزابلكا زلكا بيلاتا تشرح زلو غزاوتي بزين جنرالات قال زلو سلاع زلوكا بوتا او حلوة ناي انيو سيشن دحلو حد سراويت نيروم نايت دبدل طب سراويت ديم كمان لسه سراويت طب سراويت حجي ساتهم حجي كل زي بعال شت قال ملا ريو ساي ريو او فينم نتقانيو كحلو مالش كن سرعنا شو عاد تسد لاخنا خولنا ريونا له مالش حتى كم سويتو حجي حنت اوتوبلين ده حنت غاني جيب كا هلا سراويت حزو موتوس كديوم زاول كل ترياز الخاج ترجع لنا عاد توص كموتو نريو مالش هو تفينا أنا بالحج حجي بقاطامي كلتو كوماندوس كم جيرهم بروتوم عسكسا جيرهم بس مرة ميرو مثلني كوردو نيريوم أنا حجي تايبن أتون سبات نركبهم نزياتو معناتو انتاي ترى المسلكة زي كنتات تقصي مستجمرة زوم كوماندوس حواتنا بين يرم شعو ما حبار كبابي بزي عد قيح بزي غير ملتات أرحقهم من يرم كوماندوس كاب كتما كاب إيرترا خبس مرة كبابس وچي من يرم وزع حجي ساتهم زغونتات مسكونت تقوي يوم زكون لصوب قالي أبو قرا قالي أما كاين دم ترايبت خنوت قالي تسقيلهم أسمرا ما تيوم حزب دا حنوا ساتهم مسمرا شو نحكي وهو ساي تلزي أتوم إحنا كيدنا نخيدهم زيون قلنا عناس حنتي قبرنا نيم بتبتي كوماندوس حواتنا بتبتي خمان أبزح حلفة صلوا لهم من نركبهم به حتى أب تمسان أزنا بس تمسان أز شبعينا مالتي أنا سي سدرابيتي بزي بعرف شيء مرارة زرعت سلزنا برام بوش سلزنا برام كوماندوس سلز فولتم نركبهم قال ملتاتي سلامات كلمة لين أركبنا يمدرو تين كا مسألة
حراي زمالنا مصونا له خمزي لهم قمتات لهم نحنا خمزي نخيل لنا قمتات تبايلنا اجوهم حالتي تخونوا لهم احنا لنا نحنا خلنا حالتي تخونوا لهم حتى كم تسئلوا أكيد يخببنا مالت ورا مسوم صحيح قابلهم أو خلنا عنا شوعتنا أفتقرات قصو تربولنا معنا هجي أفليطهم ديم ኮይኖም ጠርጢሮም واحد نادينا دلنا قلمتات نهالنا كو شنطة حيتنا كوينا شوعت سب ኖ ዝብለካሲ እንቲ نو هو وصل له نبرخ ለው ኢሎም ሓሲቦም እዮም سوم حسيبهم هجي سوزو زوم كلتا كوماندو سعو بالكام سنتا تاي تقوكم على حيلو هجيب قطعت يوم مالتي تاع دلدل رهبنا قطع مالت تا ماكينة هم زيادة تا لاندروفر الله كم تجير نت لاندروفر ندهر ما حريقو ندحرق ايد زاربو زي كوماندوس زيهم حواتنا يم سدروم كريو وصلوا انت خاطر لي خايلو نو زيهم كم زي هم بوديوم دغلتات يوم حجين احنا زيهم عفاتكم القسوت راح سخاتكم ما يعني القسني نحنا سواء يكون كشوت تكسيبو لا غير برد يعمر مالتي يعمر لنا شامبل أجن إحنا أنا تا أوتوبليندا فاكرسناتا أنا نبانا يتوجه زول مالت سريتوي نبانا يزولتي أقومز قال دحر كوين سيب دحر فاكرس يلنا نحنا قول أنا بقى أنا بحب سينا خوينا دلنا شوك يعني أجي بقى بكت عندها تخاط حلو حجي تفيت زول حجي زندا جيرمن زول كان يكشت ما نمز حلو ولا لو كمان نسيم حلو ولا لا أو يم دخل نيرم ساتا دروتي أتم ريوم من زخنتات مسرعيو درو خباتهم حدا سرجنت زمرحب شقشت سبات ما تشوف قرد الدفاع حزم بتخباوي نحن رأينا أمونغو كنت سربا مسبرتعي تي سرجنت يوصل حصري ليو مصيلو خجر ما كانت سب شمود ساعات ذكر كونت برت زدقنه سوري مراوي حسبتنا كلمة إلوس بتصيب ولا نحن رأينا ولا سمن زخنا ولا تمسوات رأيو وتصيلو أنت بعدك سروي سكرتات بقى بفوز ستايل كتزاركم تبهال نقرات يلن كم زمر دا يلن نلون رادا ام قلن دا تبهالو غلو شعر ترى أخص سواء يكون كاتوكسيبو أبجا أنا خان يلا خاني بهم جاقر بقى دقين له زي ام 16 يزلا شعو توم حمشت خاني كل هو حجزت وتادت يكون تسراي تخبيبه بايلو أسايا له قوي قال له ماكينو قمت لا بيلهم أوتوبلين لهم حجو ملسو حتى أنا انتهي لمسكا شعو أو خلقه تحبان زياتا مسواتس زي أبايا ميدا خسر لف مسواتي ترقم مسوات زفلت كلها يعزبلاني مهناتو سي نسمعوا لنا أنا تقادلت سي بصيح حنسات سنحان خاتيه قال ملي إبهالو المسوات السيك أرادو ملايم هلزي أنا خلقه نحنا خلنا أنت قبلكم يوم نحنا خاف كساخ كون لنا يلو أفلبوم قتيرو من الموسوعات تداليوم نزيهم حتى بكسايد بقى أنا أو حنقولي كم نصحفنا صحفي لدي خونكس كم كسايد صحف كوا مالتي أو ميدا خسر لف فلوس جينا ميدا سنة سلف فلوس ترجم مسوعات زفرت كلها إلى صحف كده شو ليه صحف مينا مالتي شو كابو داوي نجيب على لهم نعج كابدي أنا القص ولا ملصق ونو حيزو زيادة سب حيزو ما تسلسكت تخيل بعلنا هنقط مينا نعوجي وتصير من داوينا نخيل انتهي بقولنا أنا قدو تبال عبد الله نبتعنا قدو خيلو أبا أعرفكم بأجركم سارك سانو غيركم أبوتهم تقولوا السلام بقولنا أنا بتصوت عود كاب قرب الله جوهم بقولوا منا أكا تفانينا كبعتهم ولا يتردانا سكاب سعزقنا أتو نفسنا نفلت إننا نيرنا كاب نقدو كوبتين عرفنا كاو سعزقا أماسيانا كبابي ساعتش شوعت كله خول ناتو أنا شعو لو ببرهانة زبالو مساي تسفاي برهانة شمو مساي هماز جات مارشين بار مساي زنبر عركيم نبدأ تخول قالوا هو سلاز غير نبرنا تم فاميلي بتاعمي فلت تغيلا أنا دم شوعت سوات حزف لا ببرهانة جزا
أتو سب جزاينا أتينا بتاع جزانا أتو مالتي صبوا تقبلهمنا وعشاينا سيتينا قال مالتاتنا درارق يوم تعملنا يعرفنا صبوا حجيت نفسنا رقيو مننا بعل مننا نحن خنفالت جميلنا ما نتشعنا أنا يبشعوا يعلو لهم زاناي باطع كبازع مس مصاخو كنا شجر رخيبة خمسة لي يعلو لهم هو كاو شعو نخيد مالتي ويحو حديرنا نمنشو نقوي بعد قربا يا أبتع حبها كابتع زجاني هالزجا قرباس لزغنا خيدنا شعو هالزجان خيد بعد تارك براخن فهو تارك براخي رخيبنا يو دبدابة حيزنا متينا لنا 50 ناقل فتفنت ودبدابة بسامنا ديوا قلمتات بوتانا تحيزنا سوا أبتو بوتا دخلنا من ركب سفاي بلاي دبلاي رغبو دبلاي شعو تأثيري بغبي مساكا بتا من شو كمان سمعي بتا انترفيوز قبل الله جنرال أبو عليك فلي بتا ندا زلك از قبر اوبريشن افتن اوبريشن سو سالع بلاي حدا نيروم زي من خاتو عرفاي نغرز كير قال مساتهم بومبا ديوم قال خضر بيو أكل مدبرن سيدو نيرا بزيناي كبابي قد قدايف أوتات قال قبرو مونيتي كساي تتي كوموفلاج قال لك قبرو قبرو قال أبا تسعة تياتا بومبا مس دربان مس تعويت الله تي أنا يكسوهن صالح بلاي وغمان تانا سيداو تعويت الله تحنتي تعوتها حدا ودي نمي شعوتا بومبا زير بخلو دي قال ريو نيرو نمن شم نود بلاي سلا زركوسو ود بلاي تتعرزو شعيد أتوني سنبل يسر بخلق كيزي كي تقف حنا تال استي أو تاتاغو ود صالح بلاي لا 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 تسفاي بلاي تسفاي سوري اوكي تسفاي بلاي كو تحز تسفاي اوكي لا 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 تسفاي بلاي سانديا تبلاي كو صالح بلاي كو ناي تسفاي بلاي وسيدو اوكي عثمان دي قالي ذبحال كان السوكو تحدقا خم كون ان بسم قماط إلهم قامات إلهم يكساجم ذا شعب ساقوا موجيتنا صالح بلاي بايا تسفاي بلاي تسفاي ود بلاي نسيتي تأثيري مالتي ناي صالح بلاي كان تاريخي فولت سوكو على حجي 75 مسون أسراتي زوج ذلوا على تسفاي شعان قن حصاري هتكون هو أنا تقدر سواء 4 نديا شعاوج نسو مس رخبكو نعلن طبوع على العلل قال مثلا نعلل قال متى تعلنا تارك أشجي ماشي نحن كل مسرعين لتم كتوالد حواتن بعل قال رجوان تودن أبو تريفوما لا تكون جن تاري نويح ما قدكم نهين بول كأجأكم كتخدو أفتح جراوت في الموسيقى أخون تدبدب مسام بابا نبتوت نب حري دي دبدب حاجة حراي لنا بعد حاجة عرفموني لنا عرفنا بلعنا قلمتات كيلو بولو لنا ما سيانا نخيل عد بيدل نحضر بقريز هو بقريب طوفي بنا طافي بكم خيلنا أو نوجو هانجينا شعون عدنا عم خيل عدنا من حجنا غيرنا أو تصفاي دقيقة تصفى مريم كم اللوناو كرخبوكم يمسون كم سنة دبدابة هم كصدقكم يوم أجل إحنا عدنا من أتينا كاو تصفى كل يوم دقيقة من شو مرحينا أو صبوا سامسينا قال ملتات شعو سرات شعو تنا سرات شعو يوم قال ملتات هم كمان توتا دراسة ونن رقمنا علينا قال ملت أما سيانا خان عطاتهم وفاني محضركم متان تطعمكم ملزانين خير مالتي كامل زانا شعو حاضرنا نو جينا ببقالا جينا نورد نبي مالتي متكسا خونا لا ني من خاطب له يا منصورة منصورة وعلنا وخامس أنا قلنا إلنا مسس عليتنا أنا باني يا سوري يا روبا راهي عباي راهي عباي كنا أبوه فينا بالنسبة أقاطعمي جعفر زبها نايت خبابي أما حداري زنبري نايت شتاي مسلني سود حرك فولتين سبتي جعفر شمولو نعود لينا هنا تساعدين أو حديرنا تكالي حديرنا مناتو ساعات أتأتنا له تحتتنا درار نقول ساعة شدي شمتي السوق نسو تأمينا صح حجي تعلم يا تغمن
أقعزهم دلهم كينا رأتو نخيدنا دلنا قچچ اندي بوتانا ترى شعو نغو مسكونة أب وريدنا بتي ديمنا بتي صلال كوفيلنا جين إحنا نجمع نزي جماعة نزي زي جعفر دلنا دلنا جعفر دلنا قال لي حج حنت قلعة هذا حرام بتهاجرات الموسيقى رفوا قبلنا أب تسائل استدرف ولا أرضها كم زريعة سهوية قلت تقري عواد يس ما تقري بطنا محمد تعالوا خي ناس تدرف احنا خاب تحت خي ناس شلال زي رزق الشعوب دمت نايم بالسمع حتى بزلا عاد درف السمع الله خيلو تبر لا تسويناكم هاي نعو رديب لا زي رزق الشعوب راي وريدا قال ملحي بوا تبو دمت لك قال له هو نحن هذا رفسينا قال له يلا عليها مالك هو عندهم توم في الموسيقى لو باتي نسوم خيدس اشتيخ دل خيلهم ملي سومني ما بس الى زلخم مو جعفر نادلنا قالت له جعفر انا خريكم الى تبوت ازنبرو نسو كابت ابو خلو تخبابس بوت ازنبرو او سات وسدنا مالتي نعوت جدابه كمزيلنا نطخ البحل نغيد علينا كلي نمسرنا حرايلو شايستي قامتات كلي ستيو كلي طوفيبو مهم بول وسدنا نقجج شو كمان لنا في دبر سالا زي قال بليلو قامتات لنا لك حنكت كيت كلنا حن اجيت خلنا قجج عتينا هين بول عتينا او يا دلاتا فتصام ሽማግሌ በዓላት በዓል ሕሩይ በዓል ገለ ታክሲ ሙዚቃ ሃባህና በዓል ቬኑስ ናይ 10 መዓልቲ ድዮም ናይ ወርሒ ከማና ይተኣክልኒ ዘርጠብጠብ እንዳበልኩም እቶም ስነ ጥበበኛታት ቅድምና ቅድሚኹም ብድሕሪኹም ዝመፁ ነይሮም ዶ ፖሊስ መንሽሙ በዓሉ መንሽሙ ተኸልኪሎም ኣብዮሞ ትስዑ ኣብራር ዑስማን ኣብኣ ልፈልጦ ኣነ ደረፋ ይጅምር ኣለ ሽዑ ኣብ ኣስመራ ከማን ቬኑስ ባንዶ ሓቲትዎም ኣብዮሞ ገለ መለ ጊፍትድ ናይ ድምፂ ነይሩ ኣብ ኣስመራ ከሎ ኣስመራ ከም ደረፋ ኣይፈልጦን ግን እሱ ብዛ ሰታንቱ እቲ ዓብዪ ምሰኩ ዳሕራይ ኣብኣ ኢና ንፈልጦ ሽዑ ንዑ ከዓኒ እኹላት ኢና ኢና ምሰጉ ሕጂ ታሪክ ካል እንዲ ክመፅእ ሕጂ እንታይ ክፈልጥ ደልየ ተን ኩነታት በሲሉ ኣሎ ኩሉ ሰብ ደገ ውፃእ ምስ ተባሃለ ንገድሊ ኣብኡኻ ሃገራዊ ሙዚቃ ጉጅለ ሙዚቃ ፀኒሓትኩም ሕጂ እቲ ኣወፃፅኣኹምሲ ከም ዘርጠብጠብ እንዳበልካ በብጉጅለ ከምዚ እዩ ቅድሚኹም ክንደይ ሰብ ፀኒሖም ኢኹም ኮኑ ወይ ብዓቕሚ ደረጃ ብድሕሪኹም ካ ክንደይ ስዒቦም በቃ ንኖ ገርመካ ኣብኡ እንዲና ክንመፅእ ሕጂ ኣብኡ ዝፀንሑና ንሳቶም ካብ ቬኑስ ባንዶ ጥራሕ እዮም ቅድሚኦም ዝነበሩ ከዓኒ በዓል መን በዓል ረመዳን ገብረ ገዳይም እዩ ንሳቶም በዓል ወዲ ሓቢብ ገለ ዝብሎም ናይ ቀደም ትክረት ደርፉ ገለ ደርፉ ናይ ቀደም ሕጂ ንዓ ሓላፊኣ ነታ ክፍል ባህሊ ረመዳን ገብረ እዩ ረመዳን ገብረ ምስ ፈዳኢን መፅኡ ሽዑ መንሳዓይ ቀደም ንፈልጦ ንሕና እንዳተማሃርና ማታ ከለና ከይተረፍና ሪኢኻ ኣለኻ ሽዑ ዝመፅእ ነበረ ካብ ሜዳስ ዝመፅእ ነይሩ ረመዳን ገብረ ነስመራ ሕጂ ኣብኣ ምስ ኣተና ተጋዳላይ ኣባል መርሕነት እዩ መሓመድ ብርሃን ባታ ናይቲ ማዓስከር ሓላፊ እሱ እዩ ኣባል ገድላዊ ባይቶ ነይሩ ዶ ሕጂ ንሕና ናብ ሕሩይ ኢና መፂና ናብታ ክፍሊ ሙዚቃ ኢና ናቶ ግን ንሱ ወኪል ስለነበረ ጥቅሪ ዘይወቱ ዲዎ ምስታ ክፍሊ ሙዚቃ የራኸበና ማለት እዩ ኣብኣ ሽዑ የማነ ባርያ ወዲ ገብሩ ስው ነርኣዮ መምህር ኢሳቅ ኣብርሃም ገርጊስ ባዚ መንሽሙ በሽር ስዒድ ባተሪስታ ተወልደ ገብረስላሴ ኪታሪስታ ኢትባረኽ ዮኑስ እብራሂም ነጋሽ ተከ ነይሩ ዶ ነጋሽ ተከ ዳሕራይ ምስ ፖሊስ ዝመፅእ ዳሕር ዝመፅእ እዚኦም ፀንሕና ማለት እዩ ሶ ሰላማት ተቐቢሎምና ብፅቡቅ ኣቢሎም እዋን ምሳሕ ነይሩ ተመስሒና ምስኣቶም ረመዳን ገብረ ተፀዊዒ ተረኪብና ሊስታ እትዮምና ስማትና ብቲ ኣባላት ምስ ሙዚቃ ተባሂልና ገለ ንዕሊ ሰዓት 3 4 ገለ በለ ኮይኑ ኣብ መንጎ ሽዑ ገለገለ ካብቶም ኮፍ ኢሎም ዝነበሩ ምፅኦት ገለበታት ካብቲ ዕላል ኣይነበሩን ዳሕራይ ድሕሪ ቆርተይ ምፅኡ ኢሉ ሓደ ተጋዳላይ መፂስ ተወልደ ዘርዝጊ ገለ መሓመድ ብርሃን ደልየኩም ኣሎ ብለና ሽዑ ኮይ ሕራይ ኢልና ኸይድና በቲ ከምቲ ዳስ እታ ክስታይ ቴንዳ እዩ ከይድናዮ ኣብኡ ብቲ ውሽጢ ከማን
ذكرني تكذلك أمنا ملكين يلا ጉባኤ እንዲህ ዝኸይድ ዝሳተፉ ክሳድ ገብሩ ዘለዉ ድላው እሶም ከዓ እቶም ሙዚቃ ከዓ ንግፍ ናይ ሙዚቃ ገብሩ ኣለዉ ንጉባኤ ዝኸውን ተንተኣከብ ከዓ ሽዑ ጉባኤ ክትርአ እታ ቲያትር ሕጂ ኣብ ኣስመራ ዝተርኣየት ተስመጠ ባዛ ተራና ዲሞማ ሕጂ ስምዑ እንዶ ብፆት ብለና ሽዑ ተቐቢልናስ ኣመዝጊብናስ ሃይ ጨኒሕስ ኖ እንታይ መስለኩም እዞም ብፆት ቅድመኹም ወታደራዊ ትምህርትን ፖለቲካዊ ትምህርትን ስለ ዝወሰዱ ንስኻትኩም ከዓኒ ከምኣቶም ወታደራዊ ትምህርትን ፖለቲካዊ ትምህርትን ክትወስዱ ንማዓስከር ፍፁም ክትከዱ እዮም ንብላ ኣነ ሕጂ ታኽቱ ደለኻ ኢለ 10 መዓልቲ ደሞ 20 ገለ መዓልቲ እኮ እዮም ገይሮም ዘለዉ እዚኦም ቅድመና እንታይ ወታደራዊ ትምህርቲ ወሲዶም ፖለቲካዊ ትምህርቲ ወሲዶም ትብለና ኢለ እንታይ ዓይነት ዘረባ እዩ ካልእ ዘረባ እንተለካ ሓረ ከምኡ እንዳተባሃልና እንዳተክሳዓት ሓለኸልና ኣብቲ ቅድመና ሩባ ኣሎ እቲ ሩባ ኣብኡ ሲ ራካ ዝብሎ ገዲም ተጋዳላይ ነዞም ሙዚቀኛታት ሲ ሰሪዕ ሳብኡ ገማን ኣብሎም ራካ ሰናይ ድኾም ረጋ ሰናይ ምሳሌ ብራቮ ኢዱ ቆረፅ እዋ ራካ እዩ ዝምህሮም ነይሩ ሕጂ ሪኣ ከምዚ ኢለ ስማዕ እንዶ መሓመድ ብርሃን እዚኦም ድምቶም ወታደራዊ ትምህርትን ወሲዶም ትብለና ዘለካ ክልተ ኢዶም ክልተ እግሮም ብሓንሳብ እንዳኸዱ እዚ ሓደ ብዚኣ ዘለዎም ወታደር እዩ ኢለ ንሱ ከዓ ዩኑስ እብራሂም እዩ ራእይ ማርሲ ናይ ዩኑስ እብራሂም ኣካይዳ ምስኦም ከማን ክዕለም የብሉን ምክንያቱ ነቲ ዝፈልጦ ከማን ከጋጊኡኹም እዚኦም እዮም ምስኦም ለይንዕለም ንሕና ስለምንታይ ከስኻን ማዕስከር ፍፁም ኢልካ ትወሰደና ዘላ እዚኣ ብልሓታ ሞ ኢለኩም ኣለኹ ከምኡ ትበሃል ነገራት የለን ሞ ንሕና ኣይንኸይድን እዩ እሞ ካብዚ ከተልጎሲ ኢኹ ካብኣቶም ድላይካ ግበር ድላይካ ውሰድ ንሕና ንሕብረይ ክንፅበየና ንብሎ ካብኦም ፈሊና ንሰለስቴና ሳልሳይ ክመን እዩ ኣነ ዘርዝጊ ብርሃነ ብርሃን ና ኣብቲ ጥቕሚ ካልእ ቦታ ሂቡ መቆነኒ ሂቦምና ገለ ኣብኣ ኮፍ ኢልና እንታይ ንገብር ባርያ መፂና ናብኡ መፀና ዓሊልና ገለመታት ሽዑ ኣነ ፈልዲ ነይሩኒ ፓስታ ሽዕርያ ንብላ ዓሊለ ነይሩ ድዩ ዕዳጋታት ሽዑ ኣው ሎም እንዶ ገባር መዓት ድኳናት ኣለኒ ስፋሸ ወዲ ስፋሸ ኣሎ ሽዑ ንእሽተይ ጤልካ ግዝኡ ገለመታት የለ ኢለ ኣነ በልዓኒ ፓስታ ክትኮላት ሽዑ ኮፍ ኢልና ኮልና መንጎ ሰለስተ ሰባት ይመፁ ሓደ ካብኣቶም ኣብራር ዕስማን እዩ መፂ ኣነ እኳ ትፈልጦን ኢኹም ዘርዝጊ ተወልደ ኣነ ትፈልጦን ኢኹም ንስኻ ኣነ ፈልጠኩም እየ ከምዚ ኢለ ክደብዚ ዛፍ ሙዚቃ ኢልና መፂናስ እኹላት ኢና ኢሎም ሰጊጎምና እዩ ከምዛ ንዓና ተጎነፈትና ንዖም ካ ተጎነፉ ዓይንና ሕጂ ገለ ኣጀንዳ ኣለዎ ማለት እዚኣቶም ኢልና ንሓን ሕሩይ ንፅበዮ ኢልና ሕሪ ቁርብታ ይሽዑ ንሕሩይ ኢና ንፅበዮ ዘለና ሕሩይታ ሕጂ ከዓ ትርኢና ዲና ኣትዩ ኣሎ ብለና ኣብራር ሽዑ ንኺዶ ተባሂልና ኣነ ዘርዝግ ንኸዶ ሰላማት ገለ ኢና ሰላማት ገለ ንሕና ኢና ከምዚ ኢልና ድምንትና ፅቡቅ ፅቡቅ ተኸፈሉ ገለ ብለና ከይድና ብታ ክፍሊ ባህሊ ተቐቢሎምና ሳብ መጨረሹ ከዓኒ ሰጊጉና መሓመድ ብርሃን ንምንታይ ወታደራዊ ትምህርቲ ፖለቲካዊ ትምህርቲ ክትወስጂኹም ኢልና ክፍሊ ሙዚቃ ኮኹም ኣባላት ኢኹም ከስኻትኩም ድሕሪ ኮይኑ ከዓ ምሳኻ ትገብሩ ዝኾነ ኮይኑ ግን ንዑ ዝምልከቶ የብሉ ዘይተረድኦ ነገር ስለ ዘሎ እዚ ረስዑ ወደሓን ኢልና ሓንቲ ነገር ግን ክነግረኩም ኢልና እዚኣ ክፍሊ ባህሊ መፅያ ዘላ ቅድሚኹም መፅያ ዘላ ሕጂ ኣጋጣሚ ጉባኤ ክንገብር ስለ ዝኾንና ሕጂ ወርሒ 5 ንዕኡ ዝኸውን ሙዚቃታት ተፅናዕ ስለ ዘላ ወይ ተዋስኦ ገለ ገብሩ ስለ ዘለዉ ስጋብ ነዚ ጉዳይ ዝገብሩ ሕጂ መፅኦም ኣሎ ካብ ኣስመራ ዩኒቨርሲቲን ካብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲን ዝመፁ ንካድሪ ስኩል መጀመርያ ንኸፍት ስለ ዘለና ማዓስከር ፍፁም ንክልተ ወርሒ ምስኦም ዘይትኽእሉ ሽዑ ካድራት ኮንኩም ንስኻትኩም ናብዛ ክፍሊ ሙዚቃ ትመፁ ጉባኤ ክትወደለኹም ምሳና ክትኸዱ ትኽእል ኢኹም ዘይገድስ ኮፍ ተበልኩም ከዓ ዝስውፅዋል ሕራይ እዚኣ ተኮይናስ ሕራይ ኢልና ንሕና ሽዑ ሽዑና ንሕና በዓል ግርማይ ነጋሽ ኢልካ በዓል ዳዊት ገደ መስቀል ኢልካ በዓል ወዲ ባህታ ኢልካ በዓል እዮም ብስራት ኩሎም ግደፎም ኣስመራ ዩኒቨርሲቲን ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲን እዮም ቶም ሰባት ንሕና ጥራሕና ሃይ ስኩል ዘለና ኣነ ሓወይ ብርሃነ ከዓ
ስዑ በቃ ምስኦም ተላሊና 20 ገለን ሰባት ኮኑ ንሶም ኮይና ተሓዊስና ብሓንሳብ ጌርና ንርብዳ ካብ ርብዳ ሽዑ ማዕስከር ፍጹም ሄድና ማለት እዩ። ማዕስከር ፍጹም ብዙሕ ነገራት ግን ሓፂርና እተን 2 ወርሕን ገለን ኳድር ስኩል መፂና ድሕሪ ይመጽእ ሽዑ እቲ ትምህርቲ ከመይ ነይሩ? ትምህርቲ ብጣዕሚ ጽቡቕ እዩ ትምህርቲ እቲ ናይ ካድር ስኩል በዓል መሐመድ ኑር ነይሮም ኣብኡ? መኑር ነይሩ إبراهيم إدريس ነይሩ ድሕሪ ኣቦ ወንበራ ዝነበረ ነተን ደሽካርታ ንብሎም በዓል ግርማይ እቲ ሕንክስ ዝብል ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ከማን ፀሓፋይ ኮይኑ ኣብኡ ተመዲቑስ ኣብኡ ፀሓፋይ ኮይኑ ዝነበረ መን ሽሙ ጀማል ዲገለ ሽሙ ጂኦግራፊ ዘፅንዐ ከማን ኣብኡ ሓድጉ መምህር ሓድጉ እቲ ናይ ሕብረ ሰብኣይ ዝነበረ ናይ ፍሬንች ምሁር ኢሳቅ ሕደጎ ሓውሉችያ በዓላ ሰይቲ መን ሽሙ ዝኾነት ሰይቲ ኢዮብ ብስራት መኒኻቱላ ሸማይነሽ ፍሬንች ዝወደአት እያ ካሳ ብርሃን ወዲ ኮኸቡ ብዙሓት እዮም ኩሎም በዓል ኣብርሃም ወልደኣብ ፍልጠ ኣብርሃም ወልደኣብ ካብቶም እንታይ ዝበሃል ዝኾነ ድሓራት ናይ ኢዲኤም ገለ ዝኸደ ማለት እዩ ብዙሓት ዳዊት ገረ መስቀል በዓል ግርማይ ነጋሽ ወዲ ነጋሽ ግርማይ ነጋሽ ሓጎስ ኣብርሃም ማህርተይ ክላስ ሜተይ ኣብ ኣኽሪ ካብ ቀዳያት ካብ ሻድሻይ ብሓንሳብ እያ ተማሂሩ ኣብኡ ፀኒሕካ? ሓጎስ ኣብርሃ ዶ ተማሂሩ እንዲ እሞ ነኖ ግን ኣብኡ ነይሩ ኣብኡ ሰም ነይሩ ሕጂ በቃ ኣብኡ ወዲእና ማለት እዩ ኣነ ሽዑ ዝከረኒ ከማን ምስ ወዳእና ንሕና ነቶም ተምሃሮ ድሕሪ ቀትሪ ኩሉ ግዜ ኣብቲ ፅላሎም ከድና እዚ መባእታ ፊልመደስነት እንዳገለ ሰምታይ ትጋደል ሰምታይ ገለ ሓድጉ መምህር ሓድጉ በዓሉ ኣሎ ምስኡ ከይድና ንሕና ኦሪየንቴሽን ማለት እዩ ንህብ ጀሚርና ማለት እዩ ስጋብ ትምረቆ ማለት እዩ ኣጋጣሚ ናይ ምምራቆም ግዜ ወዲኦም ብታዕሊም ሽዕያ እቲኣ ኣስመራ ትብል ገለ ትብል ገለታት ወፃእ በዓል ነይሮም ሽዑ በዓል ኣስመላሽ ጎይቶኦም ነይሩ ሞታለቃ ኪዳነ ነይሩ መን ሽሙ እዚ ኮማንደር ኣማረ ነይሩ እሳቶም ሕጂ እተን ሓይልታት ኣብኣ ዘለና ሓይልታት መሉ መራሕቲ ሓይሊ ኮይኖም እሳ ገይሮም ሓይሊ ባሕሪ ነይሮም ኣብኡ ነይሮም ካብ ሓይሊ ባሕሪ ገልመታት ገለ ነይሮም ቆርሲ ወስዶ ነይሮም ኣብኡ ሕጂ ሕሪ መፅኡ ንዓታቶም ክምርቕ ይመፅእ ብረት ሒዞም ብልያን ጋሽ ብልያን ከበሳት ዲብ ገለ መፅኡ ሕጂ ንዓና ኣነ ኣኼባ ገበረልና ማለት እዩ ኣነ ንዓኻትኩም ሕጂ ኦሪንቴሽን ክበኩም ኢለ ገለ ይኹንኩም እፂምኩም እንዲኹም ኣብ ቦታኹም ክትኸዱ ኢኹም ብርሃነ ሽዑ ተፀሊእዎ ኦረዲ ከሰላ ከይዱ ኣሎ ካብታ ኮርስ ወፂኡ ከይዱ ኣሎ ሕጂ ተወልደን ዘርዝግን ግን ኣቦታይ ምስ ተመለስኩ ክፅውዓኩም እየ ኢልና ኣኸይድ ኣብኣ ሕጂ ንእሽተ ነገራት ከምዚ ስታይል ሰማዕ ኩሉ ንሕሩይ ስታይል ሰማዕ ኩሉ ኣነ ግን ድደሊ ሕጂ ኢሉ ዝኾነ ነገርሲ እስኻትኩም ዘለኩም ወሲድኩሞ ዘለኹም ዝነበረኩምን ተወሰኽኩምን ዛዕባ ስሳይ ዘሎ ፕሊስ ኢሉ መስተውዓልቲ ካብ በላሕቲ ምዃን መስተውዓልቲኹም ማለት ካብ ብልሒ ምስትውዓል ካብ ጉይ ምውዓል ከዓ ክሳድ መሓዝ ዝበሃል ናይ ቦታትና ስለዚ ፖለቲክስ ኢሰጋምብል እብለና ቁማር እዩ ትወድቕ ትስእ ትበልዕ ትብላዕ ከምኡ ስለ ዝኾነ ኣብዚ ከዓኒ መስተውዓልቲ ምዃን ንብል ዘለና ካብ ክሳድ መሓዝ ሙድያይ ክሳድ መሓዝ ንብል ዘለና ምክንያቱ ኢሉ ርሳስ ኢሉናስ ተፀረብካ በላሕ ትኸውን ቀልጢፋ ከዓ ትጎድም ሶ ዶንት ቢ ሻርፕ ቢ ስማርት እዚአን ቃላት እዚአን ተወሳኺ ምስ ዘለኩም ትምህርቲ እዩ ሕሩይ እዚ ኣፋላና ተወልደን ዘርእዝግን ክፅዋዓኩም የብለና ድሕሪ 2 መዓልቲ ትቦትኡ ሱ ኣባሽመር ርብዳ ምስ በፅሐ ጦብ ሰዲዱ ስደድዎ ኢሉ ንዓብዲ ዓብደላ ነገሮ ንሕና ኣብኣ ንኸይድ ታኹም ንኸይድ እሱ ንብርሃም መሓመድ እብራሂም
طبعا بتاع مش ماقل نحب رسول نبره إبراهيم محمد علي إبراهيم محمد علي يوم صنحنا بقى معناته السوحة كم كتلاب بومبري تقام سوحة بتبيت صحفت نير نيرو مچينا نفصانا با مچخم مسله زلخم افتح الموسيقى خيدو لنا كادرات يومس راينا نخدا تخف موسيقاوي ابتروبا بحنسا كي تبلنا ود حبيب نايت تحلف كويني ترى فين تجري تحلف كويني خيرنا تمسلنا مچينا لنا بالقلمه مسبالكو اتي وشتي مچي مالو قال خبيلو اتيبتي سمت ترحيبو كلا اخولاتنا نحنا قلملتات قاليلو بلو تاخولات شيعتنا ماشي خاصو قالنا غلمتي لس اخولاتنا يلوم هم لنا زرزقي انا بهيوتي شعور زرزقي هم كور حريق يفلت طيب انا شو لنا نملسنا بحري تقدسنا حريق بزيزل كنا بحري كنا سي كنا يمشي اخولاتنا يلوم نايله زبلو انت اخولات كوف مبل شاهد هوا شاهد تعلم قليل شاهد قليل كوفينا عايلوس كيد مفتاح في الموسيقى ثلاثة سبسيدو دبلهم كيدو ونقرون ود حبيب ثلاثة سبسيدو ديلهم ثلاثة سب يموت مالسي أخيرا دي جيب جينا سأنقو ساعات شاتين طب نيروم بيو بزي كاتي كابوش كم باند ليدر قلعين هو سوداني رمضان قبل مش لك رمضان قبل هو رومان أنا تقعد لاين تابزم ده حرد خود موسيقى تاد كوينم سي كم باند ليدر تيجي من ساعي يلن هجز يلا أبزاي متصنع له من داني يرغبو شعو زنبرة شعو لتخف الموسيقى زمر حزنا بره بعد ما مري ساق أبراهام الكا ولا جامبل نير شعو سلطان هو نيرو نصوم نير عندك قشي نير شعو اوكي دخل بس قيدو نيرو قشو قال دخل نو جروبنا يبع البارية سلا زخونس كلي نيرو عثمان نيرو سو نيرو طلاب نيرو كان سلطان قلت لا أخونا خبص قيدو نيرو أقعد كم سنة موسيقى اللي قال ما لا تعطي لهم سريدو ما نيرو أكون ويتات أكتيفينز شعو بقى توم سلسة وكلت من سلسة وكلتي يونس إبراهيم ممري ساعة إبراهيم إتبارك جورس الساعي متشو أخيبا ساعة ساعتين يمقو أخيبا يجمع أخيبا يلوم نوحي أكيد يلوم عري حانت نقدر حتىكم دليل أخيلنا مالت انتهي مالتين إيه تحت كم مالت هذا أخيلنا تبون دلهم انتهي يلو ولا حانت ملوسي قالوا شيء كان بحرت راح مالتين شعو ما يحكي زيد اللي زرباتات كبهال دي قبو والبانا والشي شعو زرز قهوي شعو انا حنت نقرك يلو سما عنده حري لو احنا اكو صراحه حتى تاي مثلا كنقادلينا ماشينا اخينا دبهالكو اخينا صراحتنياتات اخولاتين زلونا دبها صراحه من حتى تمچنا احنا قد كنقادلنا ماشينا حنت نقر تقرمن بنيلو لا يتبارك يا زيت رياض الله يتبارك لك اقدفهم كلهم بصوتين اليوم مش يتبارك عروخنا نيرنا جزي نيرو أتأمر سرو عرب دقسنا له كلتينا خاص درانا وتيناي بحسب كإيرترايلنا زميرنا هنا أنا هم حوايج ريال حجيج أنت كأيرنا ناي زرزقس إيرتراوي كون كان تلني أخيلنا نقاسين مسواتي زنانا صراحة حتى الدمج يعني الجو حوري أبزح حساب صح طبل كله فتنا كيدي بقى سقطاي بركة ساعتكم يوم تلاقيكم يجون كنقص كلنا حط العائلة سقاط ومبسسا كون احنا كنا شغلناكو لسه سمعتكم دوبو كله ماني خاشم كان زرزقي ما زي جاز ابنتم كنتاي تشحا خمجدو ابي عدخه زي شاينا اليوم قلنا اقول لكم الموسيقى لكم تقليلكم ابزم تشكم ابزو ابزو كمان انا قال لهم سوقنا قال لك اصح قولنا جنيرا انا كحوي لك الى نزحوا نعجنا يفلت كان لي اخي لي لنقولس منك مخاني نفلته ترفع أنا كابكلا بلص أيوة لكاني قم درفع كم يونس إبراهيم أنا زرز تقول ده ساكسفونيستاي قبل صار برهي ده لو بتاع ساكسفون أبا نبي نسبان
يونس بوليس دي نير حكي بوليس يونس بوليس يو هو حجي أبزي بقى قداي خط كيلو بعل بركات بعل ود قبر بين نير مشو ما برخت هاي مثلا مشو وقدي وصنا شو سعيد ما تزل وحي حمشته دحرت قباي بقى ود قبرك ولا ولد قبره اوكي تخلين كير قبره اه نيرم برا مساتو موس سبعنا 4 لا تخلين كير مقولك تخلين كير قبره معسكر خشش كورخي بيه اه انا ابزا أبكي ملينا تقول الله نيرو دمصم هو نيرون دي حجي أبقى نحن دحرا إذا ما تصرنا بدحريو سووا نرأيون بود قبرون يمان بارين ولهم تاكم لهم لو زواتي أتوقع همانا درفسيهم زرز قدر فايك همير أمثلة درافة تا أخينا كم زربا اليوم كم تصلهم أو تقاتي أنت فلالي من ساتمهم كتع بك مو نحنا خمس جيرنا عندنا مدب حتى تين فلتايو دمنا سوت حتو مالسي أجندة حقو أجندة نيل سانتا مسلكا دحراي زي فلتنا محمد برهان كمان رسعوا ريمايند جيرومو يوم دا قوي مچين أنا حقوم در حقنا زلو كابس مرة بقص خلو ندق خم دخدو تناجيروم يلو بعد عثمان عبد الرحيم داخل في الموسيقى زي عثمان نيرو ديمصم هو تكي نيرو ده ها باسور نغاش نقاش تكل حرايد مت دحاري مش بوليس مثلا أجي كابس مرة تناجيروم قوتو خلو كمان بحق بسرعة موچين بعد ودحما بدي حما سو تقال قدي بعد السيل كا بعد الشاول قلا برا شاول قلا زيات ساتهم مچيم يم تسايد قوم زنق تلاخم كاميرا تلاخم من لبداب حزام متوم مع رساتهم باوتوبوس بتانا عند عندله يوحنس حو زوران بزاز نيرت مش تقيد نقارنشم قالت تقيد نورت بان خرن نخم خودو مدب غيرهم سي شعو ابراهام يسمع ابراهام تخله همزي يلوم تزاريبو مسوا تاي يقوم تبال بز غيرهم ساعه زغا بهزغا ديكون تاي نخرن وريدوم دغنا تاي يلو شعا ساغيروم ماكينه كابتشونو نايتي ناي بوليس ازاز بزعل النبره ناتو حيزو ماكينه ميلا وصيو حيزوا دوصه ماكينه مساتهم هزغا حيزوم كين مالت وصيو بعلش شي يوم تي فبراير اندي توك توك مش توك توك بقى تلكاتيت مجمريا እዩ ተቁሉ ዝወፅእ ዘሎ ኣነ እኮ ta መቓን እንደ ክሕዛደለየ እታ ናይ በዓል ዑስማን ካልኦት ኣብኡ ሲድ በዝን ተኣኻኺበ እያ ተኣኻኺባ እንድያ ዓሰርተ ወክልተ ደም ገለ እንድዮም ኮይኖም ንደገ ክወፁ ከም ምዃኖም ምክንያቱ ኣብቲ ጉባኤ ንጉባኤ ኢሉ ዝመፀ ኣባል ናይ ፓለስቲንያን ኣባል መሪሕነት ገለ ኣቡ ገለ ዝብሎ ኣብ ታሪክ ኣሎ ከማና ኣብ ገለስ ኩሉ ዝዝክሮ ኣቡ ገለ ዝብሎ ንሱ እንታይ ይብሎም እዚ ባህሊ ናይ ኤርትራን ምስ ባህልናን ክንራኸብ መታን ስፖርታውያንን ምዞም ስነ ጥበባውያን ኣነ ዕዶት ከግብሮም ኣብ ሙሉእ ሚድል ኢስት ኢሎም ምስ ፓለስቲንያን ከራኸቦም እየ በዓል ሌብናን በዓል ዕራቅ እቲ ንሕና እቲ ሳይድ ገብሮ ኣብኡ ክንዛውሮም ኢና ስለዚ ካብዛ ክፍሊ ሙዚቃ ሕማ ክንወሲድ ነፍሰነ ሕጂ ካብ ኣስመራ እንከለዉ ንዓ ትኸውን ክፍሊ ሙዚቃ ሓንቲ ክትኾነና ኢሎም ገለ ኢሎም ሓንቲ ትብፃ ኢሎም በዓል ዑስማን ስለረኸቦ በዓል መሓመድ ብርሃን ናብኣቶም ሰዲዶም ማለት እዚኣታ ንዕኦም በቃ ሕጂ እንድሕር ንሕና ኣቲናዮም ጨረታ ክመፅእ ማለት ሳክስፎን ድሕር ተባሂልካ ብዘይቀል ዓለም ሓድጉ ነይሩ ኣይፀናሐካ እንዲ ላ ሓድጉ ድሕራ ዝመፅእ ምስ ፖሊስ ዝመፅእ ድሓሪ ምስ መን ነይሮም ሳክስፎን ሳቡ ገብረ ጻድቅ በረ በቃ እሱ መታ ነይሩ እዩ ባንዳ ሽታዲና ምሽ ነይሩ ምሳይ ሽፔ ኸይድ ሕጂ እሱ ትራምፔት ይፃወት ነይሩ እሱ ዳሕራይ ሳክስፎን ወጎነፅ ፈሊጥዋ ክኢልዋ እዩ ማለት ኣልቶ ዋላ ቴነር ቴነር እዩ ክልቴን ሓደ እንደ ሓደ ይወላ ሕጂ ንሱ ትሳይ ተኮንካ ኣብቲ ሳይ ኣነ ከም ሳክስፎኒስት እምበር ከም ክሳይ ሕጂ ኣብኡ ከይድካ ድሕር ኮንካ ሓደ ይኸይድ ድሕር ተባሂሉ ምርጫ ክመፅእ ሽዑ ገለም ትራምፕ መፅእ መዛናሕና መብፃዕ ከደ ትኸውን እንታይ ፀገም ኣለዎ እሞ ማለት ሓይሊ እንድዩ ኣብ ሕማቅ ጌጋ እተው ኢልዎም እምበር ማለት ሓይሊ ይድውሰኽ ደሎ ክልተ ሳክስፎን ተኮይኑ ሓደ ቴነር ሓደ ኣልቶ እናተፃወተስ እምበር ዋላ ሓንቲ ከይብሉ ኮይ ሽዑልካ ኣቲኻ እኮ ከለ ንኺዱ ዳሕራይ ከለንከለካ ኺድባ ሓካሊ ይበል ሓንቲ ፀገም ኣይኮነን እኮ ድሕር ናይ ጉዳይ መሳርፊ ኮይኑ ማለት እዩ ምር ፀገም ኣይኮነን ከም ዝበልካዮ ክኸውን ይኽእል ነይሩ ግን ንሳቶም ኣብኡ ነቒፆም እዮም ከምኡ ገይሮም ሕጂ መጨረሽኡ
ጉዳይ ከምዚ ምስ ኮነ ናይ ጉባኤ ግዜ ስለ ዝነበረ እንታይ ይብለና ሽዑ ሕሪ ስኻትኩም ጉባኤ ይኸዱ ኣለዉ ንሳቶም ካብ ድሕሪ ጉባኤ ምስ ተመለሱ ግን ዳግመ ስርዕ ተገይሩ ካድራት ኢኹም ንስኻትኩም ንስኹም ኢኹም ክትመርሕዎም ንዓታቶም ኣባላት ኣይኹም ኣብኣ ኮፍ ኢሎም ከሎ በዓል ዮኑስ በዓል ገለ ካብዛ ሎም መዓልቲ እዚኦም ኣባላት ናይዛ ሃገራዊት ክፍሊ ሙዚቃ እዮም ሰድ ጉባኤኹም ስራሕኹም ናይ ጉባኤኹም ግበሩ ድሕሪ ጉባኤ ምስ ተመለስና ግን እዚ ጉዳይ ዳግመ ስርዕ ጌርና ካልኦት እውን ዝመፅኹም ኣለዉ ኢሉ ሽዑ ዝጠቅስ ዘሎ ወፂኦም ከም ዘለዎ ፖሊስ በዓል የማነ ዮሃንስ ነጋሽ ተኬ በዓል ገርጊስ ገርጊስ ቀለታ እውን ከምፅኡ ኣሎ ክመፅእ በዓል መን ሽሙ እዚ በረኸት በየነ ድራመር ናይ ፖሊስ እዩ እዚኦም ኩሎም እዚኦም ይመፁ ኣለዉ ክእከብ እዮም ተባሂሎም ሽዑ ኣላዓሲና ወፂ ኣሎ ሽዑ ኣሱ ከይዲ ህዝባ ግንባር እዩ ሄዲ ናይ ነው ግን ሽዑ ወፂ ኣሎ ጀንዋሪ 75 ወፂ ኣሎ ወፂ ኣሎ 75 ወፂ ኣሎ እቶም ፖሊስ ወፂኦም ሽዑ ዳሕራይ ክመፁ ሳቶም ንሕና ምስ ፋሕፋሕ ምስ በልና 75 ወርሒ ሓሙሽተ ድሕሪ ጉባኤ በረኸት መንግስቲ ኣብ ወዲ መንሽሙ እምበይ ሃብቱ እዚ ዋጣ መን ኢኻ ትብሉ ኢዮብ ሃይለ ኢዮብ ሃይለ ሶሪ ኢዮብ ሃይለ مشكلة نفس حرو ونفس محار ዝቐረባ ግዜ ተሰውዩ ንሱ ከዓ መውፁ ማለት ኢዮብ ግን ካብ ኣዲስ ኣበባ እንዲ ዝመፅእ ካድሰ ሶም ይመፅእ ሕጂ ንሕና ግን ኣብዛ መንጎ ሕጂ ባንድ ድሕሪ ተኣኼባና ሕሩይ ንበይነ ይፅዋዓልና ስማዕ ተወለበን ስኻም ዝረኻ ተመክሮኻን ገልመለኻን ስልከይ ዝገድለ ከም ትኽእሎ ሚእቲ ሚእቲ ዝፈልጥ ዘርዝ ግን ኣይፀሮን ኢልኒ ሞሽን ኢሉ ታና ስታይል ስለዚ ኣብ ካልእ ነገራት ከይበፅሕ መታ ዘርዝጊ ክሰደ ንኸሰላ ገይሩ ሱዳን ገይሩ ደላዩ ምክንያት ክንገብር ኢና ሓንፂ ኢሉ ብዘይገድስ ውቡእኹም ይመሰልኩም እዩ ክትጋለሉ ግን ንሕና ዝሕጂ ዘሎ ፃዕቕ ናይ ሰራዊት እውን ኣለና ገለ ኣለና ምክንያት ጌርና ካብ ሰዓት እዚ ሲ ተጋድሎ ሓንቲ ራሲ ክልተ ኣሕዋት ብሓንሳብ ኣይተጋድልን እያ ኢልና ኢለ ከመርስ ትኸልዕል እሞ ኣብታ ኣኼባ ሽዑ ስኻ ኣነ ድሓን ዘርዚ ሓወይ ኺድ ገለ ኢልካ ገለ ቅድሚ ፍልጠት ነይሮም ዲ ኣይብሉን በቃ ኩነታት ስለ ዝረአየ እዩ እቲ ኩነታት ርኢ እምበር ካልያ ስለ ዝደለየ ከማ ምስ በሎ ሕራይ እምበር ኢለ ኣነ ኸይደ ድሕሪ ቁብተ ከዓ ንክልቴና ፅዋዓና ማለት ጅን ጉባኤ ንኸይድ ኣለና ሓንቲ ነገር ግን ከይሓብርኩም ክኸይድ ኣይደለነ ሕጂ ተጋድሎ ሓንትራ ዝኣክል ሰራዊት ኣለዋ እቲ ግዜ ፍሳይ ስለዝኾነ ኣብ ዝኾነ ነገራት ሕጂ ክልተ ኣሕዋት ብሓንሳብ ከጋድሉ ኣይኽእልኒ ካብ ክልቲኹም ሓዲኹም ይጋደል ሓዲኹም ከዓ ይኽድ ኢሉ ይዛረብ ከመልስ ሰሊዋ ኦረት ተማኺርና ስለ ዘለና ኣብኡ ከለኹ ኣነ ክትርፈ ዘርዝ ግን ሰበይቲ እውን ዓጢልያን እያ ዘላ ሓደ ቆልዓ እውን ኣሎ ብስመራ ኣሎ ብግጂ እዩ እሱ ይኽድ ክንደይ ፍልል ኣለኩም ዕድመ 6 ዓመት እብሎ ዘርዝ ግን ገለ ኢሉ መጀመርያ ይፅልኦ ከዓ ነይሩ ሓርቕ ነይሩ ገለንታ ዳሕራይ ግን ሓራይ ሕሩይ ሽዑ ኢልዎ ሱዳን ምስ ኣተኻ ድሕሪ ጉባኤ ምስ መፀና ኸማት ክሕግዘካ እዩ ንደገ ትኸደሉ ናብ ሰበይትካ ትኸደሉ መንገዲ ፕሮሚስ ኣትዩኒ ሕጂ ጉባኤ ኸይዶም ዘርዝጊ ግን ቅድሚ ምምፅኡ ንሱ ተፀሊእዎ በታ መምርሒ ዝነበረት ሙስጠፋ ዓብዱ ነይሩ ነቲ ቃየት ማዓስከር ሙስጠፋ ኣነ ሽዑ ከዓ ግዜያዊ ምስ ሙስጠፋ ዓብዱ ነይረ ሕጂ ብሎ እስማዕ እንደ እዛ ወረቐት ኣለዎ ሰብዚ ስለዶ ንኸሰላ ገለ ራይ ኸይድ እምበር ገለ ኢሉ ንዕፋኒዎ ኸሰላ ኸይድ ዘርዝጊ ኣነ ተርፍ ኣብኡ ሕጂ ካላሽን ኣነ ሒዘ ኣሎ ካላሽን ናይ መን ሒዘ ኣለኹም ሰካ ድሕሪ ጉባኤ መን ሽሙ ዮሃንስ ወልዲ ሻምበል ወልደ ስላሴ ኦኬል ዳብሳ ትገብር ናቱ ካላሽን ገዲፍለይ ካላሽን ኣነ ሒዘ ሱዳን ኣትዩ ኣነ ሒዘ ኣለኹ ናይ ግርማይ ቀሺ ከዓ ክንዲኣ ትኸውን ሽጉጥ ነይራቶ ንእሽተ ሽጉጥ ኣብ ውሽጢ ሒዘያ እዩ ነይሩ ከሰላ በፂሖም ከይዶም ሲ ድሕሪ ጉባኤ እዩ ሽዑ ግርማይ ቀሺ ሽዑ ኣብ ገድላዊ ባይታ ኣትዩ ዶ መፅኡ በዓል ዶክተር ዓንደኣብ ታረቀ በራኺ ፍሳሐ ገብረ ሚካኤል ካብቶም ሽዑ ዝመፁ እቶም መንእሰያት ሙሉኣቶም ሽዑ ኣነ ሽዑ እቲ ንታኽፍሉ ሙዚቃ በቃ ኣነ ሽዑ ኣነ ብዛኽፍሉ ሙዚቃ ክጋደል ኣይክእልን ኣይደልን
ሽዑ እንታይ ደኺሙ ምሰካ ጓብ ጉባኤ ምስ ተመልሰ ሕሩይ ስልጣነ መፀን መፂኡ ንዓይ ዝፅዋዕኒ ኩሉ እቲ ናትካ እቲ ስታይል ንሕኒ ቶቲል ሂበየ ስለ ዝኾንኩ ምስ ቴቶል ተራኸቡ ኢለን ኣነ ሽዑ ናብ ቶቲል ኸይድ ከምዚ ኢለ ከም ዝፈልክዎ ኩሉ ሓበሬታ ኣለኒ እዛ ካላሽን እንዳ ናይ መን እያ ብለን ካላሽን ናይ ዮሃንስ ከይዱ ኣሎ ንኸሰላ ክምለስ ስለኮነ ሒዝናያ ኣለና ምስ ሙስጠፋ ዓብዮ ዘሎ ኪድበላ ረክቦም በዓል ሙስጠፋ ኣብዚ ምጫ የለ ከይደ እታ ብረት ተረኪበ መፅኩ ሕጂ ኩሉ ኩነታት የለኹ እንደ ዳግመ ስርዕ ክንገብር ኢና ገለታት ገለ መለ ክትሓራይ ክሕብረካ እየ መደብካ ገለ ብለን ሓራይ ኢለ ኮፍ ኢልና ኣለና ብኣ ኮፍ ኢልና ከለና ሽዑ እቲኦም ፅሑፍ ኣቕሪቦም ደብዳቤ በዓል መንሽሙ ኣብ ጉባኤ ሒዝዎም ተራኺቦም መንሽሙ ምስኦም መፅእ መንሰዓይ ንጉሰ ኣብ ጉባኤ ረኺቦም ሕጂ ምስ መንሰዓይ ንዕልል ኢና ዳሕራይ ግን ኣኼባ ምስ ገበሩ ንመንሰዓይ ይብሎ ንሕና ከምዚ መደብ ኣለና ምሳና ተኣቱ ዲኻ እንታይ መደብ ካብዚ ክንከይድ ንደገ ክንሰርሕ 75 ካብ ሚእቲ ነቲ ሰውራ 25 ናባና ገለ ዝብል ገለ ፅሑፍ ዘለዎ ገለ እዩ እዚኣ መንሰዓይ ዝበለኒ እያ ክብል ነታ ፅሑፍ ኣቕሪቦም ሽዑ እዚ ቶቴል እዛ ደብዳቤ እዚኣ ሒዙ ንመንሽሙ ፅውዖ ንመልኣከ ተኽለ ፅውዖ መልኣከ ናይ ፀጥታ ሓላፊ ኣኼባ ገብሩሎም እንታይ ብሎም ኩሉ ሰሪና እንዲና ዘገድስ ሓንቲ ነገር ግን ክነግረኩም እዮም ወታደራዊ ትምህርትን ፖለቲካዊ ትምህርትን ስለ ዘይወሰድኩም እንዲ ዝኩሉ ፀገም መፂ ዘሎ ሕጂ ወታደራዊ ትምህርትን ፖለቲካዊ ትምህርትን ትወልዱ ትኽእሉ ኣይደልን ዝበለ ከዓኒ ኣስመራ ኣብታ ፓስፖርቲ ከብኣ ክመልሰኩም የለዎም መላኪ በቃ ሽዕ መንሰዓይ ዝነግረን ዘሎ ዘህርቲ ኣኼባ እንታይ ከመይ ነይሩ ገለ ሽዓለ እንታይ ወስድ ዋይ ሎሚ ይጋደል ምዝያ ፅባሕ ይጋደል ኣጋጣሚ እቲ ሽዑቲ ማዓስከር በዓል ታረቀ በራኺ በዓል ዓንዳ ኣብ ገለ ኣለዉ ንፅቡቅ ዝምድና ነርና ታረቀ ተፋሊጥና ኢና ኣኸዶም ኣነ ኣብቲ ማዓስከር ዘሎ መላእከ ካልንሶም ኣብዚ ፀገም ረኺብና ኣለና ኣነ ረኺበ ኣለኹ ኣነ ክጋደል ኣይደልን እዚኣቶም ኣብያ እታ ናይ ቀደመይ ቦታ ላዕሊ ስመራን ከባቢያን ትሰዱኒ ኣብ ሰራዊቶም ንኹን ሰዱኒ ተደይኮነ ኣነ ብዛኽፊ ሙዚቃ ኣይደልን እየ ይብሎ ወድሓና መላእከ ዘይነገሮ ገለታ ገለ ከይዶም ይዛረቡ ሓታ ኣብሉ ዛኽፊ ሙዚቃ ይሕሸካ ገለ መለ መላእከ ምስ መላእከ ሕጂ ሜዳ ከይወፅእ ከሎ ካብ ስጋብ ኣብ ዓዱ ነይሩ ካብ ዓዲ ሻርሻይ ገለ በኒስ ነስመራ መፅ ስመራ ቤት ገርጊስ እዩ ዝመሃር ቤት ገርጊስ ክመሃር ከሎ ኣኽርያ እዩ ዘምለት ኣበይ ዝወልዲ ባህታ ሓወቡ እዮም ፒያንቶን ናይ ኣኽርያ እተን ኣጓዱ ፊት እንዳ ገብርኤል ዘሎ ኣጓዱ ኣብኣ እዮም ገዛውቶ እሱ ገዛ ተኻርዩ ድገረ መቸሳኡ ገዛውተና ካብ ዮም መፅኦ መግቢ መፅኦም በዓል እንዳቐጫ ወርሳ እንዳገበሩ እዮም ብዝኾነስ ካብ ቅድሚ ገድሊ ገዝጋስ ኬላ ኣለኩም እዩ هو ኣብ ገዛውትና ከዓ ስለ ዝኾነ ሕጂ ታዕፉ ሙዚቃ ገዲፍካስ ገለ መለ ብለኒ ወይ ኣብታ ወታደር ሰብ ወይ ከዓ ኣፋንወኒ ገለ ከምፍናው እኳ የለ ድሓን ገለ ኢሉ ሽዑ ንኸሰላ ንእሽተይ ነገር ተረኺባ ነይራ ንዓ ክሳይ ንክገብር ንኸሰላ ይሰዱኒ ከሰና በዓል ደብሮም እዩ ናይ ፀጥታ ነይሩ ሽዑ እዚ ስው ደብሮም ጥሎ ናብኡ ግን ሽዑ ሰዱኒ ኣነ ኸይደ ሽዑ እታ ጉዳይ ደድሕሪኡ ኮለል ክብል ገለ ስታየት ነይሩ እታ ኩነታት ፍልይ ዝበልታ ነይራ እቶም ሰባት ከማን ከሰላ ኣትዮም ካብ ከሰላ ኣምፂና መርመራ ተገይሩ ኣብ ሽዑ ሓንቲ ነገር ተረኺባሲ ንብረት ኢና ንሕና ኣርደን ስላሕ ገለገለ ኢልና መዓልቲ ገንዘብ ከሰላ ክሃልፍ ከሎ ሒዝናዮም ከም ሰባት ንጠቕሶም ኣይንደልና ስማቶም ብጣዕሚ እንታይ ዝበሃሉ ሰልዲ ዘይተኣደነ ሰልዲ እዞም ምክንያቱ ሲ ቀቅድሚኣ ሲ ኮፍ ኢልና ከለና ብሓንቲ ፅላልስ ካብቶም ሽሙ ንእሽተይ ቆልዓ ማንጆስ እዩ ናይ ሓደ ካብዞም ኣባላት ሲኒየር ካድላትና ናቱ ምስ እዩ በቃ ከም ውላዱ ምሸት ነይሮም ከምኡ ዝኸዱ ምስ ኮፍ ገለ ዝበሃሉ ዓብ ሸሓኒት ሒዙሲ ዓጅዋ ተምሪ ሒዙ በቲ ቅድመና ሰላም ካብቶም ንዓ ተበልና እንታይ ላይ ተምሪ የርእየና ንዓባ ገልታት ዘይትበና ተበልና እዚ ውሰዱ ብለና ሰልዲ መን ኢለዎም ካብቲ መን እዩ በዓል ከለ ከምሳ
ሕጂ ቅድሚኣ ሓደ ሰብ ምስኦም ዝመፀ ካድሪ ረኽቦ ዝፈልጠኒ ኣነ ማለት እዩ ዘንሲ ሰልዲ ሰልዲ ነይርዎ ብርሲ ኣብ ጂንያ ኣሽርፈልና ተወዲኖም ለኒ ካበይ ኣምፂኻ እዚኣ መሳርፍ ይብል ናቶቲል ይብልኒ ሓደ ከዓ ይብልኒ ገለመለ ገለመታት እምቧ እዚ ኣብ ዝገድሊ ዳሎም ዝዳ ማዕሰል እንድየ ብሎ ከይድና ኣብቶም ጀላን ዝበሃል ነይሩ ናብኡ ሰብኣይ ድኳን ነበረ ከይድና ጂንየ ቀይርናየ ይብና እዚ ዳ ተቐል ድላ ይገብረ ወደው ምስከትና ክኾናዮም ገለመለ ገለ ይብሉ ነቲ ሰብ ኣፋኒናዮ ማለት እዩ ሽዑ እታ ጉዳይ ንፈልጣ እዚኣን ሰልዲ እዚአን ሲሱ ከሰላ ክኣትዋ ይብለን ንዓናተን ኣብ ብሪፍኬስ ዘለዋ ማኪና ንመጀመርያ ግዜ ይብለካ ኣለኹ ታክሲ ሰማያዊ ታክሲ ኣብ ርብዳ ዝረኣኹ ካብ ከሰላ ኣትያ እንታይ ሒዛ ትመፅእ ነይራ ምሰካ ስፔዛ ኩዳር ወዲ ኩዳር ገልመለ ኮሚደረ ገልመለ ገለ ሓዊ ዑስማን ዳየር እዩ ነይሩ እቲ ታክሲስታ ዑስማን ዳየር ከዓኒ ቤት ፅሕፈት ኣቦ ወንበር ዝነበረ እዩ ከምዚ ሕጂ ፈልጦ ኢኻ ታሪክ ዝያዳ ንስኻ ሕጂ ታክሲ ኢልና መጀመርያ ንብሎ ዘለና ሰማያዊ ታክሲ በቃ ኣብኡ በጀካተን ሎሪ ካልኣይ ትርእን ኢኻ እዚ ሰብ ንብሎ ዘለና ሕጂ ሻንጡ ሒዙ ምስኡ ፀይቱላ ገለመለ ሒዙ ፍምፃት ሳብታ ታክሲ ገይሩ ክኸይ በቃ ብረት ሒዝና በቃ ውረድ ኢልና ታጌርና ምስጦፋ መፀና ሽዑ ምስጦፋ ዓብዱ ገለ እንታይ ትገብሩ ኣለኹም ሰብ ኣይነበሮን ጦፍ ጦፍ ኣይነበሮን ነሎ ጦፍ ይበሃል የብሉን እኮ ከይድ ዘሎ ንኸሰላ ዕረፍቲ ዝኸይድ ዘሎ ናይ ፀጥታ ግን ኣብተን ማካይን ዝመፃሉ ዝኸይድ ዘሎ ግን ፀጥታ ኣላ ዱሒን እዩ ነይሩ ሓላፊ ናታ ዱሒን ሓላፊ ዑስማን ምስጦፋ ከዓ ምክትሉ እዩ ነይሩ ኣነስ ከም ክሳይ ነይረ ሽዑ ምስኣቶም ፅናዕ ኣብዚ ፅናዕ ተባሂለ እየ እንታይ ትገብሩ ኣለኹም ድሕን መወዳእታ ሰውራዊ ባይቶ ነይሩ ዶ ድሒን ካብቶም ቀዳሞት ኣብ ግዜ ዓዋተ እየ ነይሩ መራሒ ሓይሊ መራሒ ጋንታ ሰውራዊ ባይቶ ኸ ነይሩ ዶ ድሕን ዳሕራይ ኣይምስለኒ ኣይነበረን ኦኬ ወይ ዳሕራይ ግን ካብቶም ቀዳሞት ነይሩ ሲ ኣብ ምስቶም ምስ ፕረሲደንት ሓደ ተራኸበ ኣሎ ብሂወት ነይሩ እዩ ኮይ ብነጋይ ሒዝዎም ዝመፀ ኤንወይ ንዕኦም ንዑ ሰዶ ምስ ገንዘቡ ሰይድዎ ኣብኡ ህውከት ንገብር ንሕና በቃ ህውከት ኮይኑ መለይ ምሳይ ከዓኒ ሰባት ኣሎ ቴድሮስ ዓረጅ ሓደ ካብኣቶም ምሳይ ኣሎ ተጋደልቲ እዮም ናይ ከቢድ ብረት እዮም ነይሮም ገለ ናይ ዶሽካ ነይሮም ፅበዮም ዘለዉ መደብ ክኸዱ ወዲ ባራንኪ ዝብሎ ሓደ ወዲ ሰንበል ከዓ ነይሩ ሽዕና ቦታ መቸ ዝኾነ ኮይኑ እቲ ጉዳይ ከቢዱ ሰባት ሕጂ እቶም ሰባት እቶም ሰለስተ ሽዑ እቲ በሽረፍ ኩሉ ኣነ ሓደ ከዓ ካልእ ወዲ መንኻትብሎ እዚ ማናባይሩ ወዲ ማናባይሩ ወዳ ንመንኻትብላ ነዚኣ ጓልቦኻ መን ወዲ ማናባይሩ ያናስ ዝዋ ሓይልታት እንዲኻ ቆለም ካልእ ማለት ዲ ካልእ ንሽተይ ወዲ መናሽ ማዝያ ግዳይ ጓል ቦኻ ጋንዲ ወዳ ሓደ እውን ማለት ስኡ ሃይለ እዩ እቲ ሓደ ስኡ ሃይለ ማሕሪ ሓዊ ፍሒረ ማለት ኣይኖ እሱ ዕራቅ ካብቶም ዕራቅ ተማሂሩ ዝመፀ መኮነን እዩ ሓያል ካድርካ እዩ ሕጂ በቃ ንዓታቶም ተታሒዞም እዮም ዝመፁ ተሓቲቶም ማለት እዩ ሕቶ የብና ሓቲቶም ኩሉ ሕጂ ሳ ላንድሮቨር ካኻ ዝረእኽዋ ካሳኻ ላንድሮቨር ገይራ ካሳኻኒ ካብ ሱዳን ሜዳ መፅያ ግደይ ምስኣ ስዒት ሳልሕኒ በቃ ውርድ ማኪና ወሪዳ ክትምኻላ ትሪኣ ሳ ካልእ ነገር እያ ኣብዚ እውን ሓቂ ሓይሽ ኣክቲቭ እያ ኣብዚ ዋናታ ማኪና ሴቸንቶ ናይ በዓል ኣብርሃ ሕርሻ ዲ ነይሩ ሓቂ ሕርሻ ነይርዋ ናው ሽዑ ሕርሻ ነይሩ ጮሮ ገለመለ ተዋዕጨሮ ሽዑ ነይርዋ እንዲ ግን እቲ ሕርሻ ብቲ ዋንቲ ስመራ ኮላ ኣይነበራን ዳሕራይ ምስ ከደት ግን ሕርሻ ገይራ እዋ ሕርሻ ነይርዋ ምስ ትውድብ ከዓ ፅቡቅ ሳይ ስለ ዝነበራ ኩሎም ትፈልጦም ስለ ዝኾነት መፅያ በቃ በታላታ ላንድሮቨር ገይራ ሜዳ ኣትያስ ስዒት ሳልሕ ከማ ንሱ ኣይ ነይሩ ወርድ ኢላስ ማሎም መን እዮም እዚኦም ከምዚ ግን ገለመለ እንዳትበለት እንዳተጃህረት እያ ገለ ዝዛረብ ሽዑ ኣነ ብፅላእቲ ዝሓርቕ ሰምዓ ኣለኹ እኮ ዓረይ ኣነ ከዓ ንዓኻ ብፅቡቅ ማለት ንዓይ ትፈልጠኒ እያ ግን ፈልጣ እያ ኣነሲ ኣብ ሶራስ ዓብዪ ግደ ዘለዋ ሰብ ግን ስለምንታይ ከምዚ ኮላሲ ስለምንታይ
ንደቃ ንወዳ ኢላ ንገለ ኢላሲ ከተናእስ ሰባት ገሌለ ዝሓስብ ዘለኹ ብጣዕሚ ገይህላ ማለት እዩ። ካብኡ ሽዑ ንሕና ስታይ ጌርና እንተዝኾንና ነዛ ፋይልና ነዛ ገድያ እዚኣ ነዛ ጉዳይ እዚኣ ሽዑ ደብሮም መፂኡ ሜዳ መፂኡ ቃሎም ወሲዱ ኣፈራሪሞም ከይዱሲ ገና እቲ ጉዳይ ክኸይድ ንዘሎ ነቲ ወረቐት ሒዝዎ የሚኸሰል ኣትዩ ሕጂ ንሕና ክሳይ ምስ ገበርና ናብ በዓል ወዲ ሓሰብ ዘሎ በዓል ስፋይ ተኽለ ዘሎ ገለ ምስ በፅሐ እቲ ጉዳይ ንዓዮም ሕጂ ሽዑ ንኸሰላ ነዛ ጉዳይ እዚኣ ከፃሪ ነተን ፋይል ከምፀን ናብኡ ምስ ከትኩ ግደፎ ኮለለ ብለኒ ንዓይ ደብሮም ቅልዋ ኣብ ከሰላ ሽዑ ኣጋጣሚ ኢዲኤም ዝበሃል ምንቅስቃስ ኣብኡ ከሰላ ይቃሳቅስ ነይሩ ሕሩይ በዓል ሽሙ ታሪቀ በራኺ እዚ ኣባል ገድላይት ባይቶ ሽሙ ፍስሓ ገብረ ሚካኤል ገለመለታት ድሓር ኢድም ዝኾኑ ኩሎም እቶም ኢድም ዝኾኑ በዓል ስብሓት ገለመለ ሕጂ ኣነ ብታ እንዳ ጀበና ሸቃ ነይሩ ድፍዕ ምሶም ሸቃ ክብለዎ ነይራ ሕጂ በዓል ምን ሽሙ ሓይልኣብ ዝበሃል መንኻት ማህደረ ሓይልኣብ ፀጥታ ነበረ ኩሉ ግዜ ሕጂ ኣነ ሽዑ እቲ ጀበና ትበሃል ነይራ ምሻብ ከሰላ ንዕዋፍ ዘለዎ ገለመለታት ጀበና ዝስተ ብስታይ ኣብኡ ኮፍ ኢሎም ሕሩይ ደሎ ገለመታት ደሎም ገለመታት ገለ ሓወልቲ ዓይነት እወ ሕጂ ኣነ ከይድ ውፅእ ኢለ ሻክ ሰቲ ኢለ ተወልኩሲ ሪኦምንስ ፅውዕኒ ይሽዑ ሕሩይ ፀውዕዎ ተወልደ ብሎ እንታይ ኣምፂእካ ከምዚ ፅሉል ኢኻ ኢለኒት ደድሕሪ እዚኦም ክትጎይ ሽዑ ኣነ ክመፅእ ከለኹ ሽዑ 5 ጅኒ ኣማና ይሃቡኒ ክትመፅእ ከሎ ናይ ሆቴል ከፍለልካ ኢና ከይትገለ ኢሎም ንጠቕማ 2 ጅኒ ኢሎም ገለ ሂቦም ሰልቶም 5 ጅኒ ሂቡስ ዳሕራይ ኣምፃእ ኢሉካ እንደገና ወሲኽኒ ነዚኦም ግደፎም ኢኻ እቲ ጉዳይ ኔው በሎ ኢለ እዚ ኮለል ከብሉካ ኣይቀንዓካኒ ሽዑ ምስ መን ረኸበኒ ምስ ዶክተር ዓንዳብ ሽዑ ኣባል መሪሕነት እዩ ነይሩ ኮመንዳ ሓራቲ ጉባኤ ታወት መሪፅና እንታይ ድኒ ወረቐት ፅሒፍካ ነቲ ሓላፊ ዘሎ ናብኣ ዘሎ ወረቐት ፅሒፍካ ኣነ ተላይኸ መፅእ ዘለኹ ንዓይ ኣብዩኒ ስለ ዘሎ ኢልካ ገዲፍካ ምፃእ የብሉኒ ከይዳ ኣነ ከምኡ ብሎ እቲ ሕጂ ወረቐት ሒዘ ስለ ዝመፃኹ ካብ ሜዳ ካብ ተስፋይ ተኽለ እንታይ ብለኒ ሽዑ እቲ ሓላፊ ተሓን ከይድ በኒ ጀበዳይ ዝብሎ ጀበዳይ ትፈልጦ ነርካ ጀበዳይ ዝብሎ ነይሩ ኤንወይ ኣነ ከይደ ገዲፈ ሽዑ ስለ ዝነገሮ ይፅዋዓኒ ከይደ ናብ ቤት ፅሕፈት ኣይበካን ኢልኒ خلاص ኣይበካን ኢልካ ወረቐት ሃበኒ ኢለ ሂዲ ፅሒፈ ሂድኒ እዚኣ ተቐቢለ ምፃእ ኣቢለ ነዚ ወድ ባራንኪኤል ዝበሃል ሪሃ ኢልካ ዝበልኩካ እቲ ምሶም ናይ ዝነበሩ እሱ ነይሩ ኣብኣ ሽዑ በዓል ምን ሽሙ እቲ ናይ ኢድኤም ምንቅስቃስ ከይተረፈ እትዮምኒ ንዓይና ኣኼባ ነይሩ ሰፊሕ ኣኼባ ነይሩ ናብኡ ኣብ ሓደ ቦታ ኩሎም በዓል ገርጊስ ሃብተ እቶም መዓት ካድረ ኣብርሃም ወልደ ኣብ ቢልካ እዚኦም ኩሎም ቶም ዋላ ካግረስኩም ምሳይ ዝነበሩ ሰባት እዮም ዳሕራይ ብደፎም ጊዜኦም ኢሎምኒ ሰመረ ወልዱ ዝበሃል ኤርፎርስ ነበረ ዳሕራይ ዶክተር ኮይኑ ጀርመን ኣብ ዝቐረባ ጊዜ ሞይቱ ሰማይ መር ከይድና ዳርጋ ሽዑ መደብ ተገይሩስ ሜዳ ክንኣቱ ኣነ ንሱ እኒ ሽሙ ፀሊም ናይ ካብ ሃንጋሪ ዝመፀ እድሪስ ሽሙ ጨሊም ነይሩካ ብሃንጋሪ ዝገለ ዝመሃር ነበረ ንሱ ኣነ ሰመረ ሜዳ በቃ ናይ ማለት ናይ ምስጢር ተንቀሳቀስ ናይ ኢድኤም እድሪስ ተሓስ ዕልያ ነይሩ ድሓቀ እድሪስ ዳሕራይ ኣነ እቲ መጀመርያ ኣብ ፀጥታ ምስከትኩ ተመሊሱ ንሱ ናይ ጠርናፊት ክፍ ምርመራ ኣብ ቦምበር ኮይኑ ኣነ ከዓኒ ከም ኣባል ኮይነ ሃብተኣብ ሞታለቃ ሃብተኣብ ኣንስ ምስሳፍ እቲ ዳሕራይ ኣነ ፀጥታ ምስ ተምሃርኩ ኣብ ሽሙ እዚኣ ኮለንቲባይ ኣብኡ ኮርስ ወሲድና ናይ ክልተ ቀነ ምስ ወሰድና ሽዑ ናትኩም ታሪክ ሂወት ፀሓፉ ኢልና መልኣከ ድሕሪ እቲ ኮርስ ትወዳእና ታሪክ ሂወት ኣይፅሒፈ ፈተ ኩላህና ታሪክ ሂወትና ፅሒፍና በዓል ሕድራይ ነይሩ ግልታት ገለ ሽዑ መደብ ክምድበና ከሎ ሕሩይ ባዚ ሶሪ መልኣከ ተኽለ ስዎ መልኣከ ተኽለ በቲ ስኻይፍካዮ ዘለኻ ድሕሪ ባይታኻ ዘሎ ብኡ ሪኦም ኣንቢቦም እዮም መደባት ይቦም ናደ ኣንቢቦ ሽዑ መደብ ኣምፅኡ ጠርናፊት ምርመራ መዲብኒ ንዓይ ስለምንታይ እንተወልደስ ኣብዚኣ ጠርናፊት ምርመራ ወሲድካዮ
نو تولد ريخا خاناتسو خمسات أبري يقولون كذا نقول أنا شجاي ستي مستي ستي قال ملي أبتي ترحي وتر لك مش قال سجاي بالله قال لك مش فجي إحنا بتي زسبز شيء خزاز نتا نايت تازلو زهرة متعلقة حتى أقل لا بهوت ميلو تاريخ برا غيبو زي أبتا نايتلو مسمارن كواب أنا بعد سددو زي هايلو السلاسة تبدل هذا لها سترنا مرة قبلو هذا تجبال شعوب حوس فدائم كوينهم بز حباب حمورا قال نيروميا سؤال دبرم طلوق الكار كاروت نيروما مو نيريس سريع حاج كاو شعو نعاي إذا عدل جاء ترخيوا شعو ملاك سوي مو عندنا يمكن الغسمرة قديدة في قال ما لنا نالت حرا يعني ليه شعو أنا مش صار كبراخي ريلا بهالبي أنتني را بعض بالانسيس زيهم كلهم بالانسيس الكا ودنا سراي قال ما قال تاس ስለዚ ኣብ ቁጥሪ 9 ትመፅለኹ ማለት ድዩ شمونته ሶሪ 8 ክብል እየ شمونته زي عدي ترك حزنا نخبسا كرما كاب كسلا خمي أتيهم ديت بلنا كاب كسلا ኒሜሪ ነይሩ ደብዚ إيه ኒሜሪ ፀሓይ صحيح نميري نيروغن ናብቲ ምሕዳር ድዩ ነይሩ ወላ إيه حماسي لما بوليتيكال كومشي ፖለቲካል ማስ ኦኬ هو ሸሞንተስ ነይሩ እዩ هو نو شعوغن كاب كسلا كمربعت تيا غوون تايم زولاتا سبزق تلان ኣብ እዚ حفرة ሓፈራ تحفرة تبال عدي بفرنسا جيرنا كمربعت أبقى خيرنا كابتا عدتها بقرنا ينام مقر إني كولنتي بقتنا يعني خلت معلتم فرنسا لسه عنده بحفرة جرنا شو تاريخ حفرة نيت حفرة نقولون زيادة جوه حفرات البعض قال ملتها كذا في أخونا من سايت جوه حجنا يمين يذكرنا الدكتور أرجاي حبتو دكتور أرجاي حبتو زي بلاسيا دي قال حمي مسلاني تسكيمو مو بأحلفو نيرو تاريخي صعونا بعد البالانسيزيو زي أكو حفرة أنت بروس جوه حفرة تبروس ويلو أبقى رزا خلو إلهم سبع البالانسيزيو دون قرنا دكتور أرجع حبتو خمسة إلو بقى شعوب أنا كمان جزء سيمبا إلى حجوا ولا بتاع مصحفي كمان كم جزء بريد ولست لذي بقى غيرنا ኣዝዩ ዕሙቕ ዝበለ ሓበሬታ ፀኒሑ ወይ ምሽክና هو نصه إلو إلهم سيعلنا مالتي سعونا كاودا وينا نحن نابين غير مالتي زغزغ دالناش ملاكب ماكينو غيرو لاندروور غيرو درو تاستيتو غيرو أب كورنتي باين الراحة مالتي شعوينا مالتي في تاريخ أو زخونا نجارات في بقارس سبوندو كابك السلاسي بقر خاص نمدا مالتي الجي شعوب من رمسانا ميراز خورس مسكا تارك أبراخي سوزمن خاطب زي هيلول السلاسي زي ንኻልሳት ድዩ ኣለኹም جعفر ننو كاب كسلاسي ني كولنتي باين خيل لنا عجب سنترال نايت تازلو كولنتي باين ኣብ ዓፋን ኣብ በዓል ዓፋን ነይሮም بعلا وعفان دحرين دي موصنا كل جزام دلو كولنتي باي كو صحي دحرين فبسا كو سكو مكتل ابومبر سن قدوه حجينا ابو كل جزاي كله اي مكتل ابراهيم تخلا كوينهم ناس مران كوابيان محصاص مفصام اكل نحنا ابالات ناي مفصام اكل كينا إن نخيد لنا حجين خلاص اوكي خلاص أبارة ترجفان ترديك أبو عفان حجي اوكي أبو عفان قديم من 1917 دي أتيو تجس قدامي حجرا قبان دي أتيو تارك أبراها جنا أبتها سواء حميشن كاني أباد قد لايف بايتو خينو أبزي دحرا يتسمع عمات أقول داي سلام تاي تارك أبراها وريدو خاب كبسايلي حديب كله اللي أنت سمع حواسي كم كتل أبراهام تخلص نبع عفان يو متارك أبراها جنا أوبريشن حلافين أسمرايلو زي باسو قينهم أنا كأبال مرحنته ده تقولنا أواس كمان هنا تقول كأزين قديم تقدر ناي سبعتاتي تمكرلو اعتمرسنا وجباي ستايل كا قولي يكون لذيذ صحيح يكون فقد داين عخاص فدا يمكن زين الكا حلف لها تسلت أنك خبوت له زي جن كم كتلنا يتعصي أبزي صبوا يعني بقى طعم شعو سرعة خيبة نقدر لايفاتو قدام يدي ولا خلاي
نعا يلو خبل يلو بقى جاي مسورة أي تمل سنتار كبرها يوسف كبسا شعو قوبتي أبراهام تخلى اسمرا ينير شعو اسمرا ينيرو تركة حزنا بتا مجمرة بزي كوابي بعل عدسنا في عدقية عن بيتو سقال دامبا على ده وقت صحفي كل اللي بنيرنا على كأساس الناس ندك حارة قصنا حينا كباب دك حارة خينا بس بعل أو العصورو قال حليب كاقل ملتات كان شعوب رهم تخلى ماشي كاب اسمرا ماشي شي كلها شعن بامبوكو تورت بايلا سراويت ونشعر عاد مسرع قد سراويت كي ترفع قال بامبوكو قصنا عشق نور تواعلنا ماشينا عاد خفلتنا برهم دو بشرة لا رزقول لي مالتي موتس بجي مرا عاد زي موتر راح بيقول تبعين كده هيدا تصبينا هنقللنا عاد بامبوكو اوريدي بلنا مالتي عاد خفلت عدي دي او جن حضرنا بكا بامبوكو لنا مالت بامبوكو هنا شعو سخلو سراويت بعل او من صنعنا شعو حميد محمود سباي تخلي حمد محمود زي أركان نبرة خفته أركان هو قروان حميد محمود سباي تخلي من خاتولو زي ود حسب محمود حسب السوق صنحو ترى كابعو زي منش مخ أبراهام كأني انتو مالت كابعوات مرحنة مالت شو داق مسرعنا سراويت تجيرو قال ماله تا انتو كواترو خاني زنبرت كادا مسرع تجيرا سان كلتن تبهيلا أو سراويت قال جيروم دعريت سلست خفلخ عني سرعت تصلتا قطبا خاني أو توصينا نحنا تصلتا خوينا مالتي ندبركم أبي اسمران كبابيان እሞ ተወልደ ካልኣይ ክፋል ዕላልና ቁሩብ ኣብዚ ክነዕርፍ ሳልሳይ ክህልወና እዩ ዝተረፈ ጉዕዞ ቃልፅኻ ስለዚ ዝኸበርኩም ተኸታተልትና ካልኣይ ክፋል ዕላልና ኣብዚ ደምዲምና ኣለና ኣብ ሳልሳይ ክፋል ክሳብ ንራኸብ ንምክትታልኩም ደጊመ የመስግን ሰላም